أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان. والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. إن المتقين في جنات ونهر في مقعد صدق عند مليك مقتدر. بسم الله الرحمن الرحيم. الرحمن علم القرآن خلق الإنسان علمه البيان. الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان.
والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان الشمس والقمر بحسبان والنجم والشجر يسجدان والسماء رفعها ووضع الميزان ألا تطغوا في الميزان. سبحان الله سبحان الله क्या बात कारी साहब क्या बात وأقيموا الوزن بالقسط ولا تخسروا الميزان والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان والأرض وضعها للأنام والأرض وضعها للأنام فيها فاكهة والنخل ذات الأكمام والحب ذو العصف والريحان فبأي آلاء ربكما تكذبان. خلق الإنسان من صلصال كالفخار وخلق الجان من مارج من نار
فبأي آلاء ربكما تكذبان رب المشرقين ورب المغربين فبأي آلاء ربكما تكذبان مرج البحرين يلتقيان بينهما برزخ لا يبغيان فبأي آلاء ربكما تكذبان الله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر الله أكبر بسم الله الرحمن الرحيم إنا أعطيناك الكوثر فصل لربك وانحر إن شانئك هو الأبتر صدق الله العظيم बस माइक चाह के शुरू करो टाइम कोई नहीं बिल्कुल तमाम दोस्तों अस्सलाम वालेकुम दोस्तों इस साल सवाब दी महफिल है दुआ है तबारक तआला मरहूमन जन्नत दोस्ता फरमावे ਤੁਹਾਡਾ ਸਾਡਾ ਰਲ ਬਣਾ ਆਪਣੀ ਬਾਰਗਾ ਕਬੂਲ ਜੋ ਕੇ ਮਰਹੂਮਾ ਵਾਸਤੇ ਤੁਹਾਡੇ ਸਾਡੇ ਵਾਸਤੇ ਜ਼ਿਕਰ ਚਾਹਤ ਬਣਾਵੇ ਮੁਹੱਬਤ ਨਾਲ ਦਰੂਦ ਪਾਕ ਪੜੋ इंशाल्लाह दो चार अशार पेश करने की इजाजत चाहते हैं क्योंकि मेरे मुल्क दे अजीम स्कॉलर इंशाल्लाह तशरीफ ले चुके हैं और उनका टाइम ज्यादा कीमती है मैदानात खाना आज न पड़ता तभी ਤੁਹਾਡੇ ਕੋਲ ਮੋੜ ਪੜ ਲਈ था मुहब्बत ਨਾਲ दरूद पाक पढ़ो सल्लल्लाहु अलैका या रसूल अल्लाह वसल्लम अलैका या हबीब अल्लाह यारा जेड़ी अख लाई अज टीवी ते